دوستو یہ سونے ماحول دے وچ آ کے بڑا مزہ آ رہا ہے. پہلا روزہ ہے ہمارا السلام علیکم دوستو. اس وقت منڈی تے اساں کھلوتے ہاں. مان حافظ جی دی منڈی ہے, بڑی پیاری منڈی ہے اور بڑا پیارا موسم ہے ماشاءاللہ. تساں دیکھدے پئے ہو بھائی منڈی دی حالات کس طرح ہیں, اور پہلا روزہ ہے ماشاءاللہ تے بڑی ٹھنڈ ہے, کیا بات ہے. 250 روپے کلو, 250 روپے اوپر بھی 250 روپے.